سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی مارا گوں کواڑا یک جستی کنگا مردماں، بلے مردم والا چی پسو دیاں، گڑا بیا رونے کواڑا مردماں جستا کننے، بلے مردم والا پسو چی دیاں، بیا رونے کواڑا۔ یا ماسٹر چوک ایکسیڈنٹ بی، مردم ہما ٹائم برنت اسپتال، اسپتال ڈاکٹری گندی، ڈاکٹر تسی۔ مردم ڈاکٹر گوشا کہ تو چیا تستے؟ ڈاکٹر گوشی من چوکی۔ ڈاکٹر ہم گوشی من چوکی، ماسٹر ہم منی چوکی۔ دوئیں گپ راست اَنت چون؟ ای وڑ راست نہ، یکے چوکی، دوئیں چوک نبی۔ دوئیں چوک نبی؟ ہاں۔ یکے چوک بی۔ ہاں۔ ماسٹر ہم راست گوش کہ من چوکی، ڈاکٹر ہم راست گوش کہ من چوکی۔ چون بی؟ چون بلے؟ آلو آئی زندہ کار نکتو، بارے اے چے حساب بیتا، آئی نچارتا، چک ترتا، ہو، اے منی چوکیں۔ ہاں۔ اے منی چوکیں، ما مجبور نو گوشتے منی چوکیں۔ ڈاکٹر گوشی من چوکیں، ماسٹر ہم من چوکیں، دوئیں پدا راست گوشگاں، دوئیں چوکیں۔ دوئیں چوکیں، صحیح نا؟ آلو دوئیں چوکیں، یکے نماسگیں۔ نماسگ نہ، دوئیں چوکیں۔ یکے مثال کن برازت کے۔ اے نا، دوئیں چوکیں، ڈاکٹر ہم چوکیں، ماسٹر ہم چوکیں، چون بی؟ صحیح، بی۔ بی تھی وڑ؟ بی تھی وڑ۔ دوئیں چوکیں۔ چون؟ چک مثال ایشی ڈاکٹر ایسے مات پتیں۔ آئی وہ چکیں، سمجھا؟ مات پت چون؟ مات پت، ڈاکٹر یک مات پتی۔ اچھا، ڈاکٹر، ہر ڈاکٹری مات پتی۔ ڈاکٹر۔ یعنی اکا ڈاکٹر کر رو، آ ڈاکٹر چکا۔ چکا۔ انو ماما برو، ماما ڈاکٹر چکے۔ چک، بالکل چکے۔ اچھا، انو ہمیں حساب ہم ڈاکٹر انو تو ہمچ سوچ بکن نا۔ ہاں۔ انو چا مات پت چک مزن بیت، آئی چار نہ کن۔ بلے نہ، نہ، نہ۔ ڈاکٹر نو ماسٹر گوشی من چوکیں، ڈاکٹر گوشی من چوکیں، ہمیں بس ڈاکٹر، اکثر ڈاکٹر چاروکیں تے سجے ماتاں، ماتاں، پتاں۔ ڈاکٹر ہم راست گوش کئی، ماسٹر ہم راست گوش کئی، نو چک کئی گی؟ چہ اے سوال من جواب دات نہ کی، پرچہ کہ ڈاکٹر ہم گوش کئی منی چوکیں، ماسٹر ہم گوش کئی منی چوکیں۔ اے سوال جواب من سمجھ نہیں سمجھ نہیں آتی۔ منت واراں۔ گڑا ڈاکٹر ہم صحیح گوش کئی منی چوکیں، ماسٹر ہم صحیح گوش کئی منی چوکیں۔ وڑ بوتو کن۔ بلکہ ڈاکٹر ماسٹر یکیں، ایکسیڈنٹ بی بلکہ دو آں۔ انا ماسٹر یک دگری، ڈاکٹر دگری۔ پس دوئیں گوشاں مئے چکاں، پس دوئیں گپاں صحیح آں۔ اے وڑ بوتو کن۔ او، ایکسیڈنٹ بوتا۔ گونڈو ایکسیڈنٹ بلکہ بوتا۔ یک ایکسیڈنٹ بوتا، ماسٹر چک بوتا، دومی ڈاکٹر چک بوتا۔ ایکسیڈنٹ یکی بوتا، اسپتال برانتی۔ ڈاکٹر ہم گوشی من چکی، اے گوشی من چکی، بولے بوتو کن۔ او، یکی ماتیں، یکی پتیں نا۔ کے پتیں ماتیں؟ ماسٹر پتیں، ڈاکٹر ماتیں۔ اوکے، مہربانی۔ ڈاکٹر ہم صحیح گوشگائیں، ماسٹر ہم صحیح گوشگائیں۔ اے دوئیں گوشاں مئے چکیں، چون بی وڑ بیتو کن؟ ڈاکٹر گوشی من چکیں، ماسٹر گوشاں من چکیں۔ او پہ دوئیں گپ ہم صحیح آں۔ اے وڑ بوتو کن؟ ہاں نا، مریض آئی چکو مریض بی، چکو مریض نا، ہمیں چک ایکسیڈنٹ بی، اسپتال برانتی، ڈاکٹر گندی ہوشا بیوش بی، پدا ڈاکٹر گوشی اے من چکیں، ماسٹر گوشی من چکیں، پہ دوئیں گپ صحیح آں، اے وڑ بوتو کن؟ ہاں؟ نہ، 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 تو کم کچھ سوچے موقع بدے۔ بدے، بکن، ہو، بکن۔ سمجھا نہیں ہے۔ سمجھا نہیں تھی، نہ زانے؟ اوکے، مہربانی۔ ہاں۔ حالانکہ ڈاکٹر ہم صحیح گوشن، ایشی چکی، ماسٹر ہم صحیح گوشن، ایشی چکی۔ ہاں۔ اے وڑ چون بی، یک چک یکی نہیں۔ ایسے مات بڑ ڈاکٹری۔ اچھا، مات ڈاکٹری چکے ہم۔ ہو۔ پتے ماسٹری۔ پت ماسٹری، ہو۔ ہاں، مہربانی۔ ہاں۔ گڑا ماسٹر چک کی زخمی بی اسپتال برانتی، ڈاکٹر گندی، ڈاکٹر بی بیہوش، ہوش چہ بعد ڈاکٹر گوشت، تو چہ بیہوش تکے؟ گوشی منی چکی۔ حالانکہ اے ڈاکٹر ہم راست گوشگائیں، ماسٹر ہم راست گوشگائیں۔ اے ماسٹر من چکی، ڈاکٹر من چکی، اے وڑ بوتو کن۔ مردم یکی نہیں۔ اے دروگی بی۔ اے ہم دروگی گندے نا۔ منت وار تھی استاد۔ گپ دوئینن صحیح آں، اے وڑ بوتو کن؟ آو بوتو کن۔ چون؟ چو بلکہ اے نماسگیں۔ اے نماسگ دوئیں گوش من چکی۔ ڈاکٹر گوش من چکی، ماسٹر گوش من چکی۔ پدا گپ دوئینن صحیح آں۔ اے وڑ بوتو کن؟ آو بوتو کن۔ چون بوتو کن؟ اے ہمیشی بلکہ نماسگی بی۔ نماسگی نے دوئینن چکی۔ دوئینن چکی؟ آو۔ اے وڑ بوتو کن۔ نہ کن گندے نا۔ گڑا تی منت واراں۔ ماسٹر چک کے زخمی بی، اسپتال برانتی، اسپتال ڈاکٹر گندی، ڈاکٹر بی بیہوش، ڈاکٹر کے ہوشا کے گوشی من چکی، ماسٹر گوشی من چکی۔ اور دوئیں راست گوشگاں، اے وڑ بوتو کن؟ بوت نہ کن اے وڑ۔ آ بوت نہ کن نا؟ منت واراں۔ ماسٹر چک کے زخمی بی، اسپتال کارانتی، ڈاکٹر بی گندیتی، ڈاکٹر بیہوش بی۔ ہاں۔ ڈاکٹر شی من چکی، ماسٹر شی من چکی، اے وڑ بوتو کن؟ بوت کن۔ چون؟ اچھا، ماتیں ڈاکٹر، پتی ماسٹر۔ پتی ماسٹر واسطہ۔ ہاں۔ اے ماسٹر چک کے زخمی بی، ہما ٹائم اسپتال برانتی، ڈاکٹر چیندی، ڈاکٹر بی بیہوش، ہوش چہ بعد کہتے، مردم تو چہ بیہوش ہے، گوشی من چکی۔ ماسٹر ہم صحیح گوشگا من چکی، ڈاکٹر ہم صحیح گوشگا من چکی، وڑ بوتو کن؟ انا۔ بوت نہ کن؟ منت واراں۔ گوشی من چکی۔ ہاں۔ ڈاکٹر ہم گوشی من چکی، ماسٹر ہم گوشی من چکی۔ ہاں۔ دوئینن گپ صحیح آں، وڑ بوتو کن؟ او یا حساب یا بیچارے اگاں۔ چون؟ اولی سرا وا جند چک کنی۔ او آ حسابا علاج کنتے۔ انا ماسٹر گوشی من چکی، ڈاکٹر گوشی من چکی۔ دوئینن گپ صحیح ہیں، دوئینن چکی۔ ہاں۔ یار چون بی؟ اے وڑ بوت کنہ کا؟ نہ کا؟ ماسٹر چکی۔ ماسٹر چکی، ڈاکٹر چک نہیں۔ درو بوتی ڈاکٹر۔ ڈاکٹر، آؤ۔ اچھا، دروگ بندی۔ اے گوشی منی چکیں، ماسٹر ہم صحیح گوشگائیں، ڈاکٹر ہم صحیح گوشگائیں۔ اے وڑ چون بی؟ یک رندے پدا من نہ سمجھے۔ ماسٹر چک کہ زخمی بی، کپی، ایکسیڈنٹ بی، ہما ٹیم مردم آنت اسپتال، اسپتال ڈاکٹر گندی، ڈاکٹر بی بے ہوش۔ ہوشا کہ تو چا بے ہوش؟ مردم ڈاکٹر جست کن، ڈاکٹر گوشی منی چکیں۔ اچھا۔ ماسٹر گوشی ہم منی چکیں۔ پدا دوئینانی گپ صحیح ہیں چون؟ ماسٹر ڈاکٹر یکے نہ بوت وکا۔ نہ، ماسٹر دگری، ڈاکٹر دگری نا۔ چون مطلب؟ ماسٹر دگری، ماسٹری، اے پدا ڈاکٹری، اسپتال ڈاکٹری۔ ہاں۔ ماسٹر گوشی من چکی آؤں راست گوشگیں، ڈاکٹر گوشگیں من چکی آؤں راست گوشگیں، اے وڑ چون بیت؟ اے بھی منی سمجھا نہیں آگا۔ سمجھا نہیں آگا؟ جی۔ اے ماسٹر چک ایکسیڈنٹ بی، ہما ٹائم اسپتال برنتی، اسپتال ڈاکٹر گندی، ڈاکٹر بی بے ہوش۔ نو مردم پدا ڈاکٹر تو چا بے ہوش بوتے، گوشی من چکی۔ ڈاکٹر ہم صحیح گوشگیں، ماسٹر ہم صحیح گوشگیں۔ ہاں۔ چون گڑا صحیح گوشگیں؟ ایشی والا ڈاکٹر ہم گوشی من چکی، ماسٹر ہم من چکی، اے وڑ چون بی؟ اے وڑ نہ بی۔ نہ بیت؟ نہ بیت۔ گوشی من چکی۔ نو ڈاکٹر ہم راست گوشگیں من چکی، ماسٹر ہم راست گوشگیں من چکی۔ چون بی شنی؟ یعنی کہ ما بچہ تئی سوالا جواب کت نہ کن۔ تو سلیم بیا اگن تو جواب کت کنے تو بیا۔ اچھا، تو چہ نزانے؟ ما نی زانت نہ کناں نا۔ ڈاکٹر، ماسٹر چک کہ زخمی بی اسپتال برانت، ڈاکٹر بی بے ہوش، ہوشا کہتے ما تو چہ بے ہوش ہے، گوشی منی چکی۔ ہاں۔ نو ڈاکٹر ہم صحیح گوشگے من چکی، ماسٹر ہم گوشگے من چکی، وڑ بوتو کاں؟ اے وڑ بوت نہ کن، یک دو پیچ نہ بی۔ نہ بی گندے نا۔ نہ بی۔ ماسٹر چک کہ ایکسیڈنٹ بی، ہاں۔ روت اسپتال ڈاکٹر گندی، ڈاکٹر بی بے ہوش، ہوشا چہ کہتے ڈاکٹر، ماسٹر گوشی من چکی، ڈاکٹر گوشی من چکی، وڑ بوتو کاں، یک چک یکی نہیں۔ بوت نہ کن اے وڑ۔ اے وڑ بوت نہ کن، ہاں؟ ہاں۔ دوئیں غلط ہاں۔ دوئیں غلط ہاں۔ ارے، ماسٹر چک کہ زخمی بی اسپتال کاں، ڈاکٹر بی گندی تی بے ہوش بی، ڈاکٹر کہ ہوشا کہ مدرسہ چیا، تو چیا بے ہوش بوتے گوشی منی چکی، ڈاکٹر ہم شر گوشگیں، ماسٹر ہم شر گوشگیں، وڑ بوتو کاں، ہاں۔ چک یکین چون؟ پت ماسٹر ہے۔ ہاں۔ مات ڈاکٹر ہے۔ اچھا، ہمیں واسطہ۔ ہاں، مہربانی۔ ماسٹر چک ایکسیڈنٹ بی، ہما ٹیم برانت اسپتال، اسپتال ڈاکٹر گندی، ڈاکٹر بے ہوش بی۔ ڈاکٹر کہ ہوشا کہتے مردم تو چے بے ہوش ہے، گوشی من چکی۔ ڈاکٹر ہم راست گوشگائیں، ماسٹر ہم راست گوشگائیں۔ اے دوئینان چک چون بوئی؟ نبی زاریں یکے چک بی دوئینانو نبی۔ نبی؟ اے نہ۔ منت واراں۔ کہ ماسٹر چک زخمی بی ہما ٹیم برانت اسپتال ڈاکٹر گندی ڈاکٹر تسی۔ ڈاکٹر کہ ہوشا کہتے مردم گوشن ڈاکٹر تو چہ تستے؟ گوشی من چکی۔ ڈاکٹر ہم چکی، ماسٹر ہم چکی۔ دوئینان گپ راستاں، چون بی؟ ماسٹر پتی و ڈاکٹر جند مات۔ مات نہیں، دوئیں چک، جی۔ واجہ انچو کہ شما دی من کوہاڑ بازار شتا مردم جست کو یک وتی سوال جست کو مردم چی جواب دا، خیر شما پورے ویڈیو چارے جواب چی داتی مردم شما چارے۔ من سوال یہ بوتا کہ ماسٹر چک زخمی بی جلدی جلدی اسپتال برانت ڈاکٹر کہ مریض دگنی ڈاکٹر بی بے ہوش۔ ڈاکٹر کہ ہوشا کہتے مردم تو چہ بے ہوش بوتے گوشی من چکی۔ ڈاکٹر گوشی من چکی، ماسٹر من چکی، گوشی من چکی۔ گپ دوئینانی راستاں۔ پرچا کہ ماسٹر ہمیں مریض پتی زخمی ہے اور ڈاکٹر آئیے ماتی۔ ہمیں وڑ شما بچارے توجیل نظر آباد یوٹیوب چینل میں سبسکرائب بکنیں، لائک بکنیں، شیئر بکنیں، ہمراہداری بکنیں۔ اے وڑیں ویڈیو ہر ٹیم شمارا توجیل نظر آباد انشاءاللہ دست کپی۔ بس میں ہمراہداری بکنیں، شما لک لک منت واراں۔